السلام علیکم شرم مند چارو کا ہر جگہ سلامت بات ہے مرچی ما اتگی ما تصورو وجہ ماجد سائکر ما چو ایران اکم کے سبر یا دل مانے گا مانا وجہ شکیل خیر ہے میں بلوچی تامرانی عزمکاری وجہ ماجد اسام جوانی عزمکاری و شر سوچکاری ما راو گا ہاں ردی کے بارڈ رہا میں سنگتی ہم دے دیما میں دیما پیدا کی انشاءاللہ ما روان ایران اشمارا ایران ہم ندارے گا جیتا رہے شرم مند چارو کا ما ہمیشہ اتکنے دا ریدی بارڈر کے راس کتا یہ میرے دوست میں لالا حنیف جان ہے اور ما کی نو ما درد کے دن پر آؤ گئے ما تنگی چو سفر ہیں موڑا ہیں تنگی آوڑ پیرش نہیں شرم مند چارو کا ما دا پیشنا اتکنے یک جا گئے نامے سے تکشا مات کے ہمیں دائے دا ارچ درچ کے وہاں نحال ہستے ہیں آنکھے حنیف جان جی ادھا چونے چونے نحال تکریمہ بیشے میں کرے ہر بے میں نحال دنیا اتا ہے ادھا ہم دیجی آوان آرے شکل جان برے آلان دے بیا شکو بیا ادھا باز بہترین نحال رسی ہو جا آوان بیا بیا چھو آکی بھائی مات بشار ادھا اسے چشمہ گندہ گا جاؤ برا ماجی عبدالکپوری باغ گل تھانے پورا کیسے تری جنگل کمار جنگل چون جنگل شکیل شما گندے بابا شکیل اتکا دا کیاستے پیشنا پیشنا شکیل اتکا دا سنگتا نہیں کر رہا انجوائی کرنے گا چون شکیل تکیل پیشن پیشن پورا اس کی پیشن چو اشے پیشن पीछे ने माने बोला है था माने क्या कि मनी है यार मंत्रल मांगे बोला है था हाँ इन्ने ताइंग साखू आशे यार तो बिचार पूरे दबाई है दबाई जाने को आवश्य दबाई वाशी नहीं बोले दबाई वाशी की है सज्जे नाल भाई वाकी आती जगह ना में कारगा ये कारगा आओ इस जगह कारगा है शकील बच्चा पंच जा रुकी था भी बोले था अन्नू अन्नू जाने कासिम अन्नू अन्नू जाने चोरी जवाब करो अन्नू बंद करो जगड़ा एक बार हम जा गए ये था वो कार का माज़े ये था बलूचिस्तान बलूचिस्तान में गे की चिता मूता
جگہ نصیر آباد ہے یہ نصیر آباد ہے دے کسانے بازار ہے ما ہوشتت گئے پیارا ہے سنگت سامان ماما زرگا ہاں زمباد پشتش میں کہندے ہیں زمباد ہر جگہ ہستے زمباد جا گئے مجتا ہو بلوچستان بلوچستان میں گئے مائے گئے کیچتا مولتان میں گئے بلوچستان بلوچستان میں گئے مائے گئے کیچتا مولتان میں گئے بلوچستان رمند چارو کام ایران شہر راستے گئے آج کے شما ایران شہر لوکیشن دی انیب جان میں امرا ہیں پوشتا شکیل ہیں دیکھا سنگتی اس نے فلال واب ہیں پرچہ کے پیشن ایران شہر کم کے پاس پاس لائیں تقریباً سہ گھنٹے رہا بھی ایران شہر شما لوکیشن کم کے دیستا بلے مزید انکہ شمارا پیش دارا مانو اتگے ایران شہر ہے بازار تر رگا ہے ما شمار ہم پیج دارن کو ایران شہر بازار شو ہم بیچارے انجوائے بکنے اے ایران شہر سبزی منڈی ہے سبزی منڈی تو ادا کوئی مچھی وغیرہ درو رسیدہ عاشق جان او چون ہے سبزی منڈی برابر ہے ماشاءاللہ پر پریشن سبزی اس اور مائی بالکل یہ مچھی ورکڑی دی تو سبزی برابر دی انیب جان جی جی تو مچھی مچھی ضرورت ہے او بھائی رامت جان واسطہ ہاں تو پرچہ کے ماں رامت جان مچھی سک دوسری نے ہمی وجہ باندھا پروگرام دیگے چیزی انشاءاللہ سلام مند چارو کا شما گندگا ہے ایران شہر کلا تھی صوبہ انشاءاللہ بڑی کنی کوہنے جا گئے ہاں کے انیب جان جی اے پوچا یعنی کہ زمانہ کے کئی کلا تھی کئی دوست محمد خان ہی دوست محمد خان بارک زئی حاکم ہے یہ ہماری میں انگریزاں کی ٹیم میں دوست محمد خان کوڑا جنگ کرتا اچھا کمار دما ہانچ مڑتا تاریخ بھی سچتا مردم چھ لوش کا ساجی کپان پور بیتا بڑا آخری دوست محمد شاہ زور تھا یا زامی سا
ساجي ماردو دي بشي ما قاد مرچی سی تاریخ ہیں ہشت ماہ ہیں 2022 سال ہیں مانگا مرچے تک ایران شہر تارو تاپ کنے گئیں علیب جانوار تار رہنے گئیں سنگتہ نکے نبار گئیں وشی انہیں دارک مارا پیج دار گئیں بلے مزید انگا دیترا وشی انہیں دارک مارا پیج دارا بدی بولم گران بدی بولم خان بدی بولم نن پر ما بندی خانی ہو کا سنگ چی زوایم را سر دا سیاری ہو کا زدی سم قربان شرمند چاروں کو گوشداروں کا اے میں ایرا چار رہے بازیگرا اور جوانے فلم جوڑ کنا और यूट्यूब पे तो का उसमें कुछ आमे में सीरियल के बनाए थे का माइंड जेन पीरान जमाना है माइंड जेन पीरान जमाना आमे वो आजान जोड़ कुते का और माशाल्लाह बलूची जबान आ आधा ईरान के बनेस्ते का जुआने वड़िया कार करने का हाँ जुआने वड़िया फिल्म जोड़ करने का ड्रामा जोड़ करने का हाँ और यूट्यूब पे तो काम आस्ता ऐसा नहीं सुना आलम बेचारे और मागुशा आवाज نزدیکی کنے گا ہیں مالوٹے کے ماہور کار بگنے اور فلمانی تو کا بلوچی زبان واسطہ شما تقریبا چکا چیئے جو پتا ہمیں مائن زندہ چٹو سریا ہے پرویز آزرگون ایران شہر پہرے نیلو کو ما 13 قسمت مائن زند بازی کتا 15 قسمت پیران زبانے بازی کتا زبان بلوچی برای اولین بار در بلوچستان ایران تلویزیون های رسمی ملی ما شان اکران کرده نشانش داده فیلمانه هنگه هم گرزگاه ته شبکه هامون محلی شبکه استان سیستان چستان شبکه گندگه بشه هنگه تو گلاش کار کنیم مشغول کاری واجه دوستم آقای لشکرزهی سلام علیکم و شهر باز باز من دوباره شما ایران شهر شهر یحتی شما و شهر و جمع شما خدمت از سر خود شما هستن امیدی که شهر شما را دوست پسند بودید منتوار واجانی که مرا واحد داد و ما امنیت بود انشالله دیمتر مزید همه اونه استی شما دیما کاری پیش کنه که با بلوچی زبانا کار کرنے گا ہے فلم ڈراما جوٹ کرنے گا ہے شمیدی میں کار رہے ہیں